اے پیپ سدھا کر چا، ماموں تیݙا آسی، آکھسی میݙا پیپ دھپ تے سٹ گھتے وے۔ بیٹے کوں آکھیم میں کہ توں پاݨی پلا چا سبزی کوں، بجلی کائنی، بجلی آ ونڄے تے ول پاݨی پلینے ہیں سبزی کوں، سبزی مر ڳئی ہے شودی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے ماشاءاللہ ٹائم ہے 9:30 دا۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ تے جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ ٻال ویندے پن ٹیوشن، ٹیوشن ہی پڑھدن، قرآن پاک ہی پڑھدن۔ چھوڑݨ ویندی پیاں گیٹ تک۔ آ رحمان، امی آ جلدی آ۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ول آئے وے؟ پئے وے۔ اے مسالہ وغیرہ میں سٹ ݙتے وچ۔ اے گھمیندی ٻیٹھی ہاں۔ جیڑھلے تیار کریساں، کھاسوں، ݙکھیسوں۔ جیڑھلے ساری بݨ ویسی، اوں لئی ݙکھیسوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اڄ جیڑھا اساں کڑھی پکوڑا بݨائی پئے سے موسم دے لحاظ نال، تے بھائی میݙے آکھیے بھئی اڄ کڑھی پکوڑا بݨاؤ، اوندی گھر والی کوں ݙا نہیں آندا بݨاوݨ دا، تے ول میکوں آکھیس توں بݨا ݙے۔ تے کڑھی پکوڑا بݨیندے پئے سے، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے حقیقت ہے ٻہوں ٹینشن تھیندی ہے، تے میں اپݨے گھر والے کوں آکھیے کہ بھئی توں جیڑھا نا یا کوئی ٻیا مکان ڳول یا کوئی جیو کر، اساں ہݨ لازا لازا کتھیں بھڄ تاں نہیں سڳدے، دھرک نہیں سڳدے، ݙٹھے ہاوے آپ حشر بارش کتنا زیادہ آئی۔ تے نہ اتھاں اساں روٹی پکا سڳدے ہاسے تے نہ کجھ کر سڳدے ہاسے۔ اتھاں پردے دا مسئلہ تھیندے تے میں گھر والے کوں آکھیے صرف اے کچن ساݙا ہے تے ایݙو جیڑھا صحن ݙیہدے پئے ہاسے میں تاں اے والا ایݙو ایہو ایہا جاہ ساݙی ہے پئی۔ تے جیڑھے ویلے میں ویڈیو بند کریندی ہاں تے ٻال شال اتھائیں آن ٻہندن، جیڑھے ویلے ویڈیو چلدی ہے تے ٻال انہیں دے ول ویندن۔ ساݙے واسطے بڑا مسئلہ تھیندا پئے پیدا۔ تے میں گھر والے کوں آکھیے یا بھیا کوں آکھ توں مکان اݙے چا گھنن، ٻیا ڳولن چا یا اساں ڳولوں چا۔ تے ݙیکھو کیا تھیندے، کرینے ہیں کجھ، کجھ کر تاں سہی۔ کٹھا سارے گزارا نہیں چل سڳدا، کیوں نہیں چل سڳدا؟ ایں وجہ کولوں نہیں چل سڳدا کہ ویڈیو دی وجہ کولوں۔ زیادہ مسئلہ ٻالیں دے پاروں نہیں، زیادہ مسئلہ ساݙی ویڈیو دے پاروں ہے، کیونکہ او ذری اعتراض کریندے ہوندن، کہیں ویلے بندہ کیویں ٻیٹھا رہندے، کہیں ویلے کیویں ٻیٹھا رہندے تے ٻال ساݙے وچ نہ آ ونڄن۔ ٹائم تھیندا پئے 1:15 دا تے ساݙے چاول تیار تھی ڳئے ہن تے انہیں میݙے بھائی ہونی انہیں روٹی پکائی ہے تے اساں چاول پکائے تے اے ساݙی حلیم تیار ہے، حلیم آہدی ہاں، کڑھی پکوڑا تیار ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ساݙا کھانا تیار تھی ڳئے۔ اساں چاول پکائن، اساں جیڑھا چاول پکائن تے میݙے بھیا ہونی پکائن ایہا روٹی پکائی سی۔ او انہیں حلیم اے کڑھی پکوڑے نال انہیں روٹی کھاوݨی تے اساں سدھے چٹے چاول پکائے سی اساں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ موسم ہی بہترین ہئی تے بس روح آہدا پیا ہئی ولا کٹھے پکائی سے چا۔ کھاؤ۔ کھاؤ، کھاؤ۔ کھاؤ۔ چمچہ نہیں کرنا، چمچہ چمچے نال کھاوݨا۔ کھاؤ۔ کھاؤ۔ کھا گھنو، ݙیکھ کے منہ چ پاݨی آندا ٻیٹھے ساݙے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ آؤ میݙے ویرا، کھاندے وے تاں بسم اللہ۔ ست بسم اللہ۔ اساں کھاندے ٻیٹھے ہیں۔ شور آندا پیا ہوسی۔ شام the time تھی ڳیا، تقریباً عصر the time ہے۔ تے کپڑے میں آکھے دھو سٹاں، کپڑے دھوندی پئی ہاں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے اڄ۔ ٻالاں دے کپڑے ٻہوں سارے تھئے پن، مہمان آئے ودے رہ ڳئن۔ تے بس ولا کھانا شانا پکائے میں، انہیں واسطے تیاری شیاری کیتی۔ عورت دا کم تاں ایہو ہے، ساری دیہاڑ کم کریندی ہے۔ وردیاں شردیاں پیاں، او دھو سٹاں میں کہ ول اپݨے گھر ہی ونڄݨے سے، سویرے ونڄوں یا پرسوں ویسوں، اپݨے گھر ونڄݨے سے۔ تے میرے بھائی آوݨی دے کئی مہمان آندے پئن تے اساں اݙے وت حالی گھر ویسوں کئی ݙیہاڑا۔ ول میری وی طبیعت صحیح نہیں رہندی، تہاکوں پتہ ہے، دوائی تھیندی پئی ہے۔ اے ہݨ میں کپڑے جو دھوتن، میرا ساہ چڑھدا ٻیٹھے، کم نہیں کر سڳدی میں، وݙا اوکھا کم کرینی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، اگر پسند آئی ہووے لائک سبسکرائب ضرور کرائے۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں، ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد میرے سڄݨے تک نہ پہنچے، آمین ثم آمین۔